बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मैं आज की इस खूबसूरत महफिल का आगाज़ रब्बुल जलाल के पाक कलाम से करने के लिए दावत देता हूँ जनाब मोहतरम कारी मोहम्मद अदनान साहिब को कि वो तशरीफ़ लाएँ और अपने खूबसूरत अंदाज में तिलावत कलाम मजीद से हमारे क़ुलूब व अज़हान को मुनव्वर फरमाएँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना जहन्नम कानत मिरसादा। इन्ना जहन्नम कानत मिरसादन लित्ताग़ीन मआबन लाबिसीन फ़ीहा अहक़ाबा। ला यज़ूक़ून फ़ीहा बरदन वला शराबा इल्ला हमीमन व गस्साक़न जज़ाअन विफ़ाक़ा। इन्नहुम कानू ला यरजून हिसाबन व कज़्ज़बू बिआयातिना किज़्ज़ाबा। वकुल्ल शैइन अहसैनाहु किताबा। फ़ज़ूक़ू फ़लन नज़ीदकुम इल्ला अज़ाबा। इन्न लिल्मुत्तक़ीन मफ़ाज़न हदाइक़ व अअनाबा। वकवाइब अत्राबा वकअसन दिहाक़ा। ला यस्मऊन फ़ीहा लग़वन वला किज़्ज़ाबन जज़ाअन मिन रब्बिका अताअन हिसाबा। इन्न लिल्मुत्तक़ीन मफ़ाज़न हदाइक़
وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن. رب السماوات والأرض وما بينهما الرحمن. لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. ذلك اليوم الحق
شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى الله أكبر بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى
ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله